دی وی منگ مولیان ختم کو دین بختم شی منگ وی تو پا مولا و پیغمبر دین ختمے دے نو پا زکریا رحمت اللہ علیہ بسلسلہ دا نبوت ختم شوے و ختم اکڑا دی علماء نتاسو اور پا تفسیر کے یہودیانو 15 انبیاء پا یو رزبان شہیدان کردی او یا او 15 او یا او یو مفسر وی 5 شلی دا دغی انبیاء و مقتدیان چکمو دای شہیدان کری خود دین ختم شوے دے جواب غارم توحید ختم شوے رسالت ختم شوے عقیدہ دا باس بعد الموت ختم شوے نا منگوئی دا میدان کارزار پا بدر کم لگے دلے ہو دا میدان کارزار پا خود کم لگے دلے ہو دا میدان کارزار پا آلتا خنین کم لگے دلے ہو دا پا تبوک کمو دا پا مختلف موقع باندے ہو میدان کارزار ختم شو خود دین چا ختم نکا مولائی ختم نکا قرآن ختم نکا دیوئی بیا ممنگوائیو چی دغا میدانونا دا صحابہ پا جون کے مو لگے دا کربلا پا میدان باندے یزید ظلمو کو واغ سڑی ذات باندے لا سوچت کا چاچت بارک حضور علیہ السلام فرمائی لیو والحسن والحسین سیدہ شباب اہل الجنہ دا جنت سردارانو باندے دا دنیا نظام دا شریعت ختم شو جواب غارم ندے ختم دا حال تا دا شاملی پا میدان ندے ختم شوے دا حال تا دا افغانستان پا میدان ختم نشو دا حال تا دا امرتسر پا میدان ختم نشو دا اغا اول اسلاک مسلمانان چی دا ملک ازادے دو پا گردراسپور کے دغش اسیکانو شہیدان کرپا غیبان نے ختم شو دا منگ دی توایو دا عالم یو ندے چی تب شہید کے ختم بے کے نا شاعر ویلیو اسلام کی فطرت میں قدرت نے لچک دی ہے جتنا ہی دبا دیں گے اتنا ہی ابرے گا تب یو عالم شہید کے دغ عالم ون بفریکڑے شی خو اوچا بنشی تاسو گورے کنا یو ون اوچا شی دا جرڑے نا ختم شی دا عالم ون اوچی گی نا دا کٹ کی گی او ون چے کٹ کی نو بچے سیواشی کا کم شی جواب غارم سیوا کی گی نو منگوئی جی تاسو عالمان شہیدان کوئی انشاءاللہ خدای بداغی پدے سل پیدا کئی داغی پزے بزر پیدا کی زکا اللہ دا فیصلہ سوار لسوکال مخ کے کڑے دا یریدون لیتفئ نور اللہ بی افواہہم واللہ متم نورہی خدای پاک وئی دا شم ما بھلا کڑے دا سی پوکی مور کوئی زان پاغی سور سرک کی مراولی چی دا ابراہیم علیہ السلام اور لے پوکے ورکو مراولی پاغی کے زان مراولا ستا پوکے دا ابراہیم علیہ السلام اور نسی سیوا کولے استاد جہنم اور سیوا کولے شی تا عالم نشی ختم ہولے مدرسہ نشی ختم ہولے دا یو مفتی نظام الدین شہید رحمہ اللہ کو نو منگوئی دینا مخی لگ تاریخ ہو گو رہی نن جیلو نا ہو گو رہا منگوئی لال شاہ دا امرتسر جیلو گو رہا دا ملتان جیلو گو رہا دا لدھیانہ جیلو گو رہا منگوئی پرید دا بری صغیر لگ لال شاہ آلتا دا مالٹا اگا جزیری لورشا اگا جیل نتا پوسو کا حکیم سعید دلت شہید شوے ہو آیا دا مشن ختم شو کو پاتے دے دا نہ ختمی گی منگوائیو تاسو تم درخواست کو چاسکم علماء سر ادرے گئی ہاں علماء دیوبندو کم علماء سرا علماء دیوبندو سرا یوازی پا جماعت کے نا پا مدرسہ کے نا پا تبلیغی مرکز کے آوازی نا پا خانقاہ کے نا پا میدانی سیاست کے مو سرا ادرے گا پا کم سے گی پا میدانی ادرے گو بکنا ادرے گو ہاں ارادہ ہو کئی زما پا خیال جوڑ خیالم بے خبر سرا نشت ما تا پتا تا کنا یرے گئی لارے نہ یرے گئی لارہ نہ پخی کی بیا بجلی نہ رازی بیا کمولا لموٹ ورکا اوپرا کا جنڈا میں پکورو مدرسہ ہو لگا اولا سمو خیال دے ہاں پیدوی زکاة رکھئی کلتے دے تو منگم یرولیو او تاسم را تا یری دلی ہے نو منگم یری دلیو سم سشو ایسے شپ شپ کہو سم شلتالو نوائیو تاسم ایسے شپ شپ کہوئی
बस सपा हुआ है जे शल तालू इंशाअल्लाह को बदा से कन को अल्लाह तबारक व तआला दे स्ता सुदाना इस्तकबल दरबार आली के कबूल और मंजूर हो गर्जे दा मदरसा या दासून मदारिस दी दी मुआविन हो गर्जे मुआविन नदी हो गर्जे।